राधे। अरे जय जय राधे जय जय राधे, जय जय राधे जय जय राधे। ओ जय जय राधे जय जय राधे, जय जय राधे जय जय राधे। बोल जय जय राधे जय जय राधे, जय जय राधे जय जय राधे। बोलो जय जय राधे राधे जय जय राधे राधे, जय जय राधे जय जय राधे। बोलो राधावर कृष्ण चंद्र की जय। ऐसी दया करो महाराज नाम न विसरे। नाम न विसरे नाम न विसरे, नाम न विसरे नाम न विसरे, नाम न विसरे नाम न विसरे। तेरा कीता जातो नाही, तेरा कीता जातो नाही, मैनो जोग की कोई, मैनो जोग की कोई। मैं निर्गुण यारे को गुण नाही, निर्गुण यारे को गुण नाही। आपे तरस पयोई, आपे तरस पयोई। ऐसी दया करो महाराज नाम नाम विसरे। ऐसी दया करो महाराज नाम ना विसरे। ओ तरस पया मेहरा मत होई, तरस पया मेहरा मत होई। सतगुर सजन मिलिया, सतगुर सजन मिलिया। नानक नाम मिले तां जीवा, नानक नाम मिले तां जीवा। तन मन थीवे हरिया, तन मन थीवे हरिया। ऐसी दया करो महाराज नाम ना विसरे। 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 बोल सतगुरुदेव भगवान की जय। दुगुन इसमें किए ही नहीं पूरे भजन पूरे गुरबाणी। अच्छा भाई ॾाढी फरमाइशूं अथव हा न, हे भजन असांखे मिली हिन जी लिरिक्स तव्हां वटि आहे? सतगुर जो दर ना छॾिजा न। मुकेश भाई जी फरमाइश सुबुह हुजे या सांझी दरबार में आहे तव्हां वटि न? हा हलो ठीकु आहे, मिली वेंदी। हाली टूट फूट ॻायूं था ईअं जेतिरो यादि आहे। सतगुर जो दर ना छॾिजां, सुबुह हुजे या सांझी दरबार में पियो अचिजां, दरबार में पियो अचिजां। मालिक जो दर ना छॾिजां, गुरुमुख सौदो सचो थी, मनमुख खे की न मिलंदो। हिन दर ते जेको झुकंदो, हिन दर ते जेको झुकंदो, सदभाग तंहिंजो खुलंदो। नीमी बणी कन्हैया पयो नीम सां तूं अचिजां, पयो नीम सां तूं अचिजां। गुर जो दर ना छॾिजां, सुबुह हुजे या सांझी। درٻار ۾ پيو اچجان، او درٻار ۾ پيو اچجان، مالڪ جو در نه ڇڏجان. هتڙي ملي ٿي مڪتي، هتڙي ملي ٿي جگتي، هتڙي ملي ٿي مڪتي، هتڙي ملي ٿي جگتي، هتڙي ملي ٿي ڀڪتي، هو هتڙي ملي ٿي ڀڪتي. هتڙي ملي ٿي يڪتي، ڪٽبي 84 تنهنجي، ڪٽبي 84 تنهنجي، اها آس تون ڀي رکجان، اها آش تون ڀي رکجان، ستگر جو در نه ڇڏجان، صبح هجي يا سانجهي، درٻار ۾ پيو اچجان، ها درٻار ۾ پيو اچجان، مالڪ جو در نه ڇڏجان. بول ستگرديو ڀڳوان ڪي. اهي ڏاڍا انمول ڀڄن آهن، ڏاڍا سهڻا پراڻي سنتن مهاتمائن جا ڳايل، ڪوين جا لکيل. اهو سنڌيت جو اسان جو خزانو آهي. ڪافي ڀڄن اسان وٽ آهن، باقي جيڪي ناهن اهي سنڪلت ڪري ڌيري ڌيري ڏاڍي سٺي ڍنگ سان اڀياس ڪري اهي سڀ ڀڄن ڳائينداسين ۽ يوٽيوب ۾ سيو ڪنداسين، تاڪي اهو هڪڙو اسان جي چينل تي سنڌيت جو هڪڙو خزانو ٿي ويندو. هڪ پليٽ فارم تي سڀ اسان جا پراڻا ڀڄن، ڪلام، سنڌي اهي سڀ به ملندا ۽ ستگرو بابا آنند رام صاحب جن جا به جيڪي 300 جي آس پاس ڀڄن آهن اهي به ڌيري ڌيري ڪري ڪجهه ٿي ويا آهن ۽ ڪافي ڀڄن رڪارڊ ڪرڻا آهن. بول ستگرديو ڀڳوان ڪي. باقي اما جو ڀڄن ته توهان روز پيا ٻڌو، ڪلهه به ٻڌو. اڄ واٽ ويندي ويندي گوپال مليو مليو، اڄ واٽ ويندي گوپال مليو مليو، اڄ ڀاڳ سان جا جاڳيا، اڄ ڀاڳ سان جا جاڳيا، نند لال مليو ري مليو، اڄ واٽ ويندي ويندي گوپال مليو مليو، اڄ واٽ ويندي ويندي گوپال مليو مليو. اڄ موهن مرلي وڄائي، اڄ موهن مرلي وڄائي، جا منهنجي من کي ڀائي، اڄ موهن مرلي وڄائي، جا منهنجي من کي ڀائي. اڄ راس رچائڻ وارو، اڄ راس رچائڻ وارو، رکپال مليو مليو، رکپال مليو مليو. اڄ شام سڀ سک ڪهڙا، دک دور ٿي سڀ ويڙا، اڄ شام سڀ سک ڪهڙا، دک دور ٿي سڀ ويڙا. اڄ ڪرشن ڪنهيا ڪارو، اڄ ڪرشن ڪنهيا ڪارو، اڄ موهن مرليء وارو، اڄ موهن مرليء وارو، ڪرپال مليو ري مليو، اڄ واٽ ويندي ويندي گوپال مليو مليو اڄ واٽ ويندي ويندي. اڄ گرمک منگل ڳايو، من موهن ساڻ ملايو. اڄ گرمک منگل ڳايو، من موهن ساڻ ملايو. اڄ پاڻ پرڀو پرميشور. اڄ پاڻ پرڀو پرميشور. اڄ پاڻ هري جگديشور. اڄ پاڻ هري جگديشور. اچي پاڻ مليو ري مليو. اڄ واٽ ويندي ويندي گوپال مليو مليو اڄ واٽ ويندي ويندي. واٽ ويندي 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 ويندي. بول مرلي منوهر ڀڳوان ڪي. هڪڙي ٻي به فرمائش اٿو، او سائين ري دکڙا درد مٽائين. ها نه چئو هري رام. فرمائش ڪرڻ وارا ته نظر ڪونه ٿا اچن پيا. چالو ريکا ۾ ٻڌندا ڇا سڀ آن لائن. هري رام. ته ماڻهو به نه ٻه ٻه فرمائشون ٿا ڪن هڪ هڪ ساٿ. هري ڪرشن. هلو ڀائي هڪڙي ڳايون ٿا هڪڙي وري پوء باقي ٿا رکون ها نه. ڪنچن ڀاڀي جي ٻه فرمائشون. چرڻو ۾ تيري سويڪارو نمن ۽ جمنا ڪي لهرين. ڪهڙو ڳايون ڀائي؟ زور سان چئو. ايڏو جمنا ٿي اچي پئي. هيڏي چرڻ ٿا اچن. هري رام. هڪ ڪنترو ٻئي ٿا ڳايون هلو. چرڻو ۾ تيري سويڪارو نمن راڌا رمن. چرڻو ۾ تيري سويڪارو نمن. راڌي. راڌا رمن. ڇوٽي يي ڀو ساگر سي آواگمن راڌا رمن. ڇوٽي يي ڀو ساگر سي آواگمن راڌا رمن. چرڻو ۾ تيري. ميري ڪرمون ڪا ميري ڪرمون ڪا هري تون رکنا نا حساب بن ڪارڻ ڪرپا ڪر ڪي تون رکنا آس پاس ميري ڪرمون ڪا هري تون رکنا نا حساب بن ڪارڻ ڪرپا ڪر ڪي تون رکنا آس پاس درشن the ڪرنا ميري شيتل نين راڌا رمن. ڪرنا ميري شيتل نين راڌا رمن. چرڻو ۾ تيري سويڪارو نمن نمن راڌا رمن. چرڻو ۾ تيري سويڪارو نمن. ڪيو ٿا نمن. راڌا رمن. چرڻو ۾ تيري. ان ڀڄن ۾ توهان کي سيليوٽ ڪرڻو پوندو آهي نه ڀڳوان کي پرڻام ڪرڻو پوندو آهي. ڪنهن ڪنهن پرڻام ڪيو هر بار هٿ مٿي ڪيو. جيترا بار به نمن شبد آيو اڌ ماڻهن پرڻام نه ڪيو آهي. توهان ٻئي ڪنهن اپگرهه مان آيا آهيو ڇا؟ ايڏي بار توهان کي مهما پرڻام ڪرڻ جي ٻڌائي آهي. ڀاڳوت جو آرنڀ پرڻام جي مهما سان ٿو ٿئي. ڪي ڀڳوان کي ڪيول نمسڪار ڪيو. ڀڳوان ڪرشن چون ٿا ارجن تون من کي قابو ڪر. ڀڳوان نه ٿي سگهندو من ته ڏاڍو ڪٺن آهي. اڇا يوگ ڪر، نه ٿو ٿي سگهي اڄ جا ماڻهو چون ٿا. اڇا تپسيا ڪر، هو ته اڃا نه ٿي سگهندي. ٻيو ڪجهه ٻڌايو پرڀو. چئو هري رام. وشڌ ڪرم ڪر، پوڄن ارچن. پرڀو ڏاڍو ڪٺن آ. ڀل ۾ گڙٻڙيون ٿي ٿي وڃن. ڀڳوان آخري ڳالهه چئي ڇڏي، مان نمسڪرو، مون کي نمسڪار ڪر. ها اهو ڪم ٿي ٿو سگهي. ايتري ۾ ئي مان کي بهانو ملي ويندو، تنهنجو ٻيڙو پار ڪري ڇڏيندو. انهي ڪري ته هي ڀڄن ٺاهيو آ. ان گيتا جي گيان کي سرل ڪري موڊيفائي ڪري تاڪي اسان کي سنڌي سماج ۾ سمجهه ۾ اچي ته پرڻام جي ڪهڙي مهما ٿيندي آ. چئو هري رام. پرڻام ۽ دک شمنس. پرڻام سائين ڀڳوان اپنائي وٺندا. گرباڻي چئي ٿي نمک نمک ٺاڪر نمسڪاري يعني هڪ سيڪنڊ کان به گهٽ سمي ۾ بار بار ڀڳوان کي نمن ڪيو. نمک چئبو آ هيء اک ڇپڪندي آ جيتري دير ۾ اک ڇنڀندي آ نه هي پلڪ لڳندي آ اوتري سمي کي چئبو آ نمک. چئو هري رام. ته جڏهن به ڀڄن هلي نه به هلي ته بار بار ڀڳوان کي پرڻام ڪندا. ڪندا ئي رهو توهان ته سامهون ئي ويٺا آهيو ڀڳوان جي چئو هري رام. نمن ته ڪري ئي ڪونه ٿو چئي ته منهنجو نالو ئي نمن آ مان ڪيئن پرڻام ڪيان. اري تنهنجو نالو نمن آ ته وڌيڪ ڪر نه نمن پرڻام. هن جو نالو نمن آ نمن چاولا. ها نام سي ٿوڙي هوتا هي نمن ڪرنا پڙي گا. هري رام. يمنا ڪي لهرين بنسي بٽ ڪي ڇيا. ڪس ڪا نهين هي بولو ڪرشن ڪنهيا. يمنا ڪي لهرين بنسي بٽ ڪي ڇيا. ڪس ڪا نهين هي بولو ڪرشن ڪنهيا. شام ڪا ديوانا گووند ڪا ديوانا اري ڪرشن ڪا ديوانا تو سارا برج ڌام. شام ڪا ديوانا تو چڪر گهاٽا ڌام. لوگ ڪري لوگ ڪري ميرا ڪو يون هي بدنام. سانوري ڪي بنسي ڪو بجني سي ڪام. سانوري ڪي بنسي ڪو بجني سي ڪام. راڌا ڪا ڀي ميرا ڪا ڀي شيام. راڌا ڪا ڀي شيام وو تو ميرا ڪا ڀي شيام. سانوري ڪي بنسي پڪاري. راڌا نام. لوگ ڪري ميرا يون هي بدنام. لوگ ڪري ميرا ڪو يون هي بدنام. اري راڌا ڪا ڀي شام وو تو ميرا ڪا ڀي شام. راڌا ڪا ڀي شام وو تو ميرا ڪا ڀي شام. بولو راڌا ور ڪرشن چندر ڪي جي. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. هلو ڀائي رام ڪٿا ته ائين ئي ٿي ويندي هيڏي پوري. شري رام جئي رام شري رام جئي رام شري رام جئي رام. واه ڀائي واه. شري رام چرت مانس بال ڪانڊ دوها ڪرمانڪ. ها ائين ڪيئن ٿا ڳالهايو اڄ. واه واه سڀ ننڊ جي گوليون وٺي آيا هو لڳي ٿو ڀنگ پي آيا هو سڀ. چيائين جي ڪٿا آرنڀ نه ٿي آ. ڪيرتن کان پهريون ئي ڪٿا آرنڀ ٿي وئي آ. ايڪ سو نه ڀائي 80 اٿو. توهان لڳي ٿو نشي واري لسي پي آيا هو. ڪمک اڪمپن ڪل سرد، ڌوم ڪيتو اتي ڪاء، ايڪ ايڪ جڳ جيت سڪ، ايسي سڀٽ نڪاء سياور رام. رامچندر ڪي جئي، اماپتي مهاديو. जय जय जय। पवन सुत हनुमान की जय, बोलो भाई सब संतन की जय जय जय। तव्हां ॿुध, जनम वठी चुको आहे भाई, केरु? रावण मिटनि माइटनि समेत वठी चुको आहे। पिछले जन्म में त हालांकि सुठड़ो धर्मात्मा राजा हुयो, पर अहिड़ी विधाता जी रेख हुई। इन जे अलावा कुंभकर्ण ऐं विभीषण महाराज, उन्हनि बि जनम वरितो। विभीषण महाराज उन जा जेके मंत्री हुया, धर्मात्मा हुया, उहे उन जा भाउर ठहिया। चओ हरे राम। अत्यंत बलवान कुंभकर्ण, जंहिंजे टक्कर जो कोई योधा पैदा न थियो। मदिरा पी 6 महीना आराम कंदो, टिन्ही लोकनि में तहलको मची वेंदो जॾहिं उथंदो। वरी रणधीर अहिड़ो की बखान नथो थी सघे। मेघनाद रावण जो वॾो छोकिरो, जंहिंजो जगत में योधाउनि में पहिरियों नंबर हुयो, कोई बि उनजो सामनो न करे सघंदो। इन जे अलावा दुर्मुख, अकंपन, वज्र दंत, धूम केतु, अतिकाय, अहिड़ा अनेक योधा अकेले जेके सॼे संसार खे जीते सघंदा, उहे रावण जे मंडलीअ में हुया। हरी राम। सभई राक्षस मनमानो रूप बि त ठाहे सघंदा हुआ न, आसुरी माया ॼाणंदा हुआ। उन्हनि खे दया धर्म सपने में बि न ईंदो हुयो। चओ हरे कृष्ण। हिकु बार सभा में वेठल रावण पंहिंजे अगणित परिवार खे ॾिठो। पुट पोटरा कुटुंबी सेवक ढेर जा ढेर हा। सॼी राक्षसनि जी जातियुनि जी त कोई गिनती करे ई न पियो सघे। पंहिंजे सेना खे ॾिसी करे सुभाव सां ई अभिमानी रावण क्रोध करे घमंड में भरियल वाणी चवण लॻो। छा थो चए रावण? सुनहु सकल रजनीचर जूथा, हमरे बैरी बिबुध बरूथा। तेसन मुख नहीं करहिं लड़ाई, देख सबल रिपु जाहि पराई। हे सभिनी राक्षसनि जा दलनि जा दल, टोलनि जा टोला, ॿुधो भाई ॿुधो, देवता असांजा दुश्मन आहिनि, उहे साम्हूं अची करे युद्ध नथा कनि। बलवान शत्रु यानी असांखे ॾिसी करे भॼी था वञनि पिया। चओ हरी राम। उन्हनि जो मरण हिकु ई उपाय सां थी सघंदो आहे। कहिड़ो उपाय? मां सम्झाए करे चवां थो, हाणे ॿुधो। उन्हनि जे बल खे वधाइण वारे कर्मनि खे बंदि कयो वञे। कहिड़ा कर्म आहिनि? ब्राह्मणनि जी सेवा, ब्राह्मणनि जो भोजन, यज्ञ करणु, हवन करणु, श्राद्ध करणु, पूजा करणु, पाठ करणु, सभु ख़तमु कयो। बुख सां दुर्बल बलहीन थी करे देवता पंहिंजो पाण ई अची मिलंदा, तॾहिं उन्हनि खे मां मारे छॾींदुमि, या वरी चङी तरह पंहिंजे अधीन करे, पराधीन करे, ग़ुलाम ठाहे करे छॾे छॾींदुमि। छुधा छीन बलहीन सुर सहजे ई मिली हई आए। तब मारे हो की छाड़ी हो, भली भात अपनाए। सियावर रामचंद्र की जय, उमापति महादेव की जय, पवन सुत हनुमान की जय, बोलो भाई सब संतन की जय जय जय। हाणे बुख सां दुर्बल बलहीन, बिना यज्ञ हवन भक्तीअ जे, छो जो यज्ञ हवन मां ई उन्हनि खे शक्ति मिलंदी आहे। चओ हरे राम। जेके संत महात्मा ब्राह्मण कंदा आहिनि न, स्वाहा स्वाहा, उहे मंत्र पढ़ी करे अग्नि देवता त उन अग्नि देवता ॾे वेंदा, वरुण देवता वरुण देवता ॾे वेंदा। इन तरह सां अग्नि भॻवान जो मुख आहे, जंहिंमां सभु इहे स्रवा आदि वेदनि जे मंत्रनि जे द्वारा इहे यज्ञ हवन थींदा आहिनि। बंदि करे छॾियो रावण चए थो, श्राद्ध कर्म, ब्राह्मणनि जो भोजन, भंडारा, यज्ञ हवन, इन्हनि में रुकावट विझो, परेशान कयो। वरी उन मेघनाथ खे सॾु कयो, सिखाए पढ़ाए करे उन जे बल ऐं देवताउनि जे लाइ वैर भाव खे भड़काए छॾियो। चवण लॻो, पुट, जेको देवता युद्ध में धीर ऐं बलवान आहे ऐं जंहिंखे लड़ण जो अभिमान आहे, उनखे युद्ध में जीते करे ॿधी करे अचिजांइ। ها، اهو به گهٽ نه هيو ميگهناد به. اوهو، پٽ جيئن اشارو ڪندو هو نه راوڻ، اهو پهريون ئي ڪري ڇڏيندو هو. ايڏو هوشيار هيو ميگهناد. پيء جو چوڻ مڃيندو هو، آگيا مڃيندو هو. ڀلي راڪاس هيو ته ڇا ٿيو؟ چئو هري رام. پر پتر ڀڳت هيو. پتا غلط به چئي ته مڃيندو. هاڻي جيئن جيئن راوڻ چيو تيئن تيئن ميگهناد ڪيو. پتا جي آگيا سر تي ڌارڻ ڪئي ۽ وري ان طرح انهن سڀن کي آگيا ڏني ته توهان به هٿ ۾ گدا کڻي ڪري هلو. هاڻي راوڻ نڪتو ٻاهر. جيئن راوڻ نڪتو هيڏو خطرناڪ ڀينڪر اتياچاري پاپي دراچاري ڪي ان جي پاپن جي ڪري ڌرتي ڊانواڊول ٿيڻ لڳي، هلڻ لڳي. چئو هري رام. چلت دسانن ڊولت اوني. گرجت ڀرم سوني سر لوني. راون آوت سنيو سڪوها. ديون تڪي ميرو گر کوها. دگپالن ڪي لوڪ سهائي. سني سڪل دسانن پائي. پن پن سنگهه ناد ڪر ڀاري. ديئي ديو تنه ڪاري پچاري. شري رام. شري رام شري رام شري رام. هري رام. چلت دسانن ڊولت اوني. اوني ڪنهن کي چئبو آهي؟ ڌرتي ماتا کي. جيئن راوڻ هلڻ لڳو، ڌرتي اوني يعني ڊولت هلڻ لڳي. ڪي پتو ناهي اڄ وري ڪهڙو پاپ ڪندو. اڄ پيرڙو ٻاهر ڪڍيو اٿئي. چئو هري رام. ان جي پير جي ڌمڪ سان ئي ڌرتي هلڻ لڳي ماتا، ڇو جو ايڏو پاپي هو. چئو هري ڪرشن، هي هري. سنت مهاتما ڀڳتن جي لاء ويچارا ڪوي گيت ڳائيندا آهن، ها نه؟ ڇا ڳائيندا آهن؟ جن گهرن ۾ گرن جا ٿا پيرڙا گهمن، سي ته گهرڙا سدائي وڌن ۽ وسن. جن گهرن ۾ گرن جا ٿا پيرا گهمن، سي ته گهرڙا سدائي وڌن ۽ وسن. جن گهرن ۾ گرن جا ٿا پيرا گهمن. ۽ راوڻ جا جيڏي مهل پير گهمڻ لڳا ٻاهر ته سوچيو ماڻهو ڪهڙا گيت ڳائيندا هوندا. ها اوڏي مهل ته ويچارا سڀ ڀلجي ويندا هوندا، کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ، پتو ناهي اڄ ڪهڙا نوان پاپ ڪندو، راوڻ پيرڙا ٻاهر ڪڍيا آهن. چئو هري رام. ۽ جيئن ئي راوڻ نڪتو، راوڻ جي هلڻ سان ڌرتي ڊگمگائڻ لڳي، ان جي گرجنا سان ديو رمڻين جا يعني جيڪي اپسرائون ديو رمڻيون هيون، اهي انهن جا گرڀ ڪرڻ لڳا، ايڏو ڀيانڪ ان جو آواز هيو. راوڻ کي ڪروڌ ۾ ايندو ڏسي ڪري ديوتائن سميرو پروت جي گفائون تڪي يعني ڊڪ پائي ڪري اوڏي وڃي لڪيا. سميرو پروت وڏو آ ڏاڍو. ڪئي ان ۾ گفائون اندر ۽ گفائون ننڍيون ننڍيون ان ۾ سر جهڪائي ڪري وڃڻو پوندو آ. اوڏي ڇو ويندا آهن ڪي راوڻ اڀيمان اڀيماني گهمنڊي آ اهو سر نه جهڪائيندو. بيٺو هوندو نڪلو ٻاهر. ۽ ان کي موت کنئي آ جو نڪرندا ٻاهر. ها چيائين جي نڪلو ٻاهر. هي اڀيمان جي ڪري اندر نه ويندو ڀؤ جي ڪري ٻاهر نه ايندا. ان ڪري ديوتا وڃي ڪري جڏهن به ڏسو ته اتي ئي وڃي لڪندا آهن. راجيشورانندي چون ٿا، ڪنهن پڇيو ديوتائن کان ته توهان ڇا جي ڪري ٿا ڀؤ ڪيو؟ سمنڊ منٿن ۾ ته امرت پي چڪا آهيو. ها؟ چڪاچڪ امرت پي ڪري پيٽ تي هٿڙا ڦيري چڪا آهيو. توهان ته مرندؤ ڪونه؟ چي، اها ئي ته موت آ، اها ئي ته مصيبت آ. مرون ته جند ڇڏي، پتو ناهي الائي ڇا ڪندو، چڪنا چور ڪندو. ها؟ سوئا ٽنبيندو رهندو يا ڇا ڪندو؟ مري هونئن ئي نه سگهنداسين. هي جيون ڀر ويٺو دک ڏيندو. مري وڃي ته جند ڇڏجي ماڻهوء جي، هي ته مرڻ به نه ڏيندو. امرت پيتو آ، مري نه سگهنداسين. آ هيڏو ڏاهو آهي ڪونه. ان ڪري ڀئيا لڪي پئو، انهي ۾ ئي ڀلائي آ. چئو هري رام. تڏهن چوندا آهن سڀ دن هوت نه ايڪ سمان. ڏسو ديوتائن تي به مصيبت آئي آ. سرڳ ڇڏجي ويو آ مهاراج. اسان اڃا پنهنجي فڪر ڦوٽن ۾ لڳل پيا آهيون. مون کي هي نٿو لهي پيو، مون کي هو نٿو لهي. ڊارڪ سرڪل، اري هتي زندگي پوري ڊارڪ هلي وئي آ، هي اسڪن ۾ هي ناهي هو ناهي، ها هتي گوروپن نٿو اچي ته هتي فلاڻو نٿو اچي، هتي ديوتا ويچارا موت ۾ ويٺا آهن، هتي ڀڳوان کي ٿا ٻاڏائين ۽ توهان کي ڊارڪ سرڪل جي چنتا لڳل پئي آ. جيترو ملي ته اڃا ماڻهو اونچو ويندو آ، اڃا وڌيڪ کپي. چئو جئي سري ڪرشن. سري ڪرشن گووند. گياني ٻڌائيندا آهن، منگلو رام ويو خريدي ڪرڻ، ڪنهن چئي ڇڏيائينس شهر وڃي ٿو، خبردار مول ڀاء ٿيندو ته ئي مول مولائي. چيائين پوء؟ چيائين سڌو ففٽي ڪندو وڃجان، اڌ ڪٽيندو وڃجان ريٽ. هو ويچارو پهريون ٻار ويو، ان کي ڪهڙي خبر منگلو رام ته اڃا خطرناڪ نڪتو هن جي پيء کان به. منگلو رام ويو، چئو هري رام. ٿڌ جو ٽائيم آ ڀئيا سويٽر کپي بڙيا. گهڻي آ سويٽر؟ 400 روپيا. هي 400 دماغ خراب اٿئي. منهنجو ڏاڏو ته 25 25 روپين ۾ وٺي ايندو هجي. تنهنجو ڏاڏو ڪاڏي تون ڪاڏي 50 سال گذري ويا اڃا تنهنجي ڏاڏي جا ريٽ هلندا ڇا؟ ته 50 روپيا گهٽ ٿيندي هٽاء نه کپي مون کي. اڇا گهڻا ڏيندين ڀائي؟ چي گهڻو ريٽ آ؟ 400. چي 200 ڏيندومانء. ائين انڌير نه ڪر ٿورا وڌاء. هڪ ڪم ڪر 300 ڏي. ڊن. چيس پوء 150 ڏيندومانء. چي اري هن مهل ته چئين پيو 200 ته 300 ٿو گهرائين ته هاڻي تون 150. چي ها ڏيڻو اٿئي ڪي نه؟ ويچاري کي ان کي پسينا اچي ويا، چيائين، اهڙو جيون ۾ پهريون بار گراهڪ آيو آ، چئو هري رام. چيائين، اڇا تون 150 ڏي، چيائين، 75 روپيا ڏيندومانء. چيائين، تون چئين جو ڀائي هن مهل 150، چيائين، هاڻي ريٽ بدلجي ويو. ڏسندو ناهي شيئر مارڪيٽ ۾ ڇڻ ڇڻ ۾ ريٽ ڪرندا آهن، ريٽ ڪري پيو. چيائين، جلدي ڪر، چيائين، 37 روپيا 8 آنا. ائين ڪرم پٽيائين دڪاندار، چيس، فريء ۾ کڻي وڃ، چيس، ٻه ڏيڻا پوندء. اري فريء ۾، چيائين، ٻه، وڌيڪ دير ڪندين ته چار ٿي ويندء. هري رام هري ڪرشن. ته وڌيڪ ڀائي سکن جي اڇا ئي دکن جو ڪارڻ آ. هي سنتن جا وچن تو سک ڪي آشا دک ڪا ڪارڻ هي. انمول وچن تو. هن مهل توهان ٻڌي ٿا وٺو ڌيان نه ٿا ڏيو. ڪاپيء تي لکجو پوء ان تي سوچجو 15 منٽ ته پتو پئجي ويندو ڪي ڇا جي ڪري دکي آهيو. سک ڪي آشا دک ڪا ڪارڻ هي. ياد رکجو. ٿورو ويچار ڪجو ان تي. هر ڳالهه ڪيول ٻڌڻ سان نه ملندو آهي ويچار ڪرڻو پوندو آهي. ڪائي نه ڪائي آشا آهي سک پائڻ جي تڏهن ته دکي آهيون. چئو هري ڪرشن هي هري. هاڻي ويچارا ديوتا لڪي پيا وڃي ڪري اندر وڃي سمير پروت جي گفائن ۾ سهارا ورتائون. دگپالن جا سندر لوڪ راوڻ سونا سونا ڏٺا. محل ٺهيل پيا آهن ماڻهو غائب آهن مهاراج. اي سي فرسٽ ڪلاس يا سڀ بوگي خاليون ٿي ويون. چئو هري رام. سڀ دئيتن جو واسو ٿي ويو اتي. بار بار ڀاري شير وانگر گرجنا ڪري ديوتائن کي للڪاري ٿو اري نڪرو ٻاهر. گاريون ٿو ڏين لکيل آ. چئو هري رام. ديت ديوتن گار پچاري. ديوتائن کي گاريون ٿو ڏي راوڻ. آ ديوتائون ٻاهر نٿا اچن. چئو هري رام. ڀڳوان ڪنهن جو به اڀيمان نه رهڻ ڏيندا آهن. ائين نه ڪيول راوڻ جو اڀيمان، ديوتائن جو به اڀيمان نه رهيو. ڏسو ڀڳوان جا طريقا آهن مهاراج. توهان ٺيڪ آهو سوارٿ ۾ اچو ٿا، مون کي جئي جئڪار ٿا ڪيو، روئو ٿا، نچو ٿا، ڳايو ٿا، ڀوڳ ٿا ملن ته پوء وري ڀوڳن ۾ ٿا لڳي وڃو. پوء دين، ديا، ڪرم، سيوا، اپڪار سڀ ڇڏي ٿا ڇڏيو. ڪنهن جو اڀيمان، هر جي اهنڪار نه ڀاوئين. رڻ جي مد ۾ متوالو ٿي ڪري راوڻ پنهنجي جوڙيء جو يوڌو ڳوليندو ڳوليندو سنسار ڀر ۾ ڊڪندو ڦريو، پرنتو هن کي پنهنجي ٽڪر جو ڪوئي بهادر نه مليو، جيڪو بلڪل لڙائي ڪري سگهي، ان سان گڏ چٽاڀيٽي ڪري سگهي. ڪنهن سان چئلينج ڪيائين ڀائي؟ ديوتائن کي چئلينج ڪيائين. سورج، چندرما، وايو، ورڻ ديوتا، ڪبير، اگني ديوتا، ڪال ۽ يمراج تڪ آدي سڀ اڌيڪاري، ڪنر، سڌ، منش، ديوتا، ناگ سڀ جي پويون هٺ ڪري پئجي ويو. ڪنهن کي به انهي شانتيء سان ويهڻ ڪونه ڏنو. برهما جيء جي سرشٽيء ۾ جيستائين شرير ڌارڻ ڪيل مائي ڀائي هيا، سڀ راوڻ جا ٿيا غلام. چئو هري رام. ڀؤ جي ڪري سڀ انهي جي آگيا جو پالن ڪندا هيا. روز اچي ڪري نوڙت رکي ڪري ۽ راوڻ جي چرڻن ۾ سجدو ڪندا هيا، سر جهڪائيندا هيا. چئو هري رام. انهي ڀجائن جي ٻل سان سڄي سنسار کي وش ۾ ڪري ورتو. ڪنهن کي به آزاد رهڻ نه ڏنو. ان طرح منڊليڪ راجائن جو شرومڻي ساروڀوم سمراٽ راوڻ پنهنجي اڇا جي انوسار راڄ ڪرڻ لڳو. ديوتا، يڪش، گنڌرو، ماڻهو، ڪنر، ناگن جي ڪنيائون، ڪئي اتي سندريون، اتم استرين کي انهن پنهنجي ٻانهن جي ٻل سان جيتي ڪري شادي ڪري ڇڏي. جيتي ڪري. چئو هري رام. اهڙا اتياچار ڪيا راوڻ. ڀుج بل بسو بسيَ ڪر، راکس ڪو نه ستنتر. منڊليڪ من راون راج، ڪرين نج منتر. سياور رامچندر ڪي جئ، اماپتي مهاديو ڪي جئ، پون ست هنومان ڪي جئ، بولو ڀائي سب سنتن ڪي جئ جئ جئ. ديو جڇ گنڌرو نر، ڪنر ناگ ڪماري. جيت بري نج باهوبل، بهو سندر بر نار. سياور رامچندر ڪي جئ، اماپتي مهاديو ڪي جئ، پون ست هنومان ڪي جئ، بولو ڀئي سب سنتن ڪي جئ جئ جئ. هلو ڪم سي ڪم رامائڻ جا اهي فائدا آهن هر دوهي سان گڏ توهان چار بار جئڪارو ته لڳائي وٺندا آهيو. ار پوء به الائي لڳائيندا آهيو الائي نه، ڪي اسان ئي ٿا ڳايون ويٺا. جي منائيندا آهيو نه ته چئو، جيڪي نه لڳائيندا آهيو اهي به ها چوندؤ. هري رام. جئڪارو ڏيندا ڪيو. رامائڻ ۾ لکيل اٿو، رامائڻ ۾ چيل اٿو سنتن جي واڻي، هڪڙو ٿيندو آهي جئڪارو ٻيو ٿيندو آهي هوڪارو. هوڪارو ٻڌو اٿو؟ اسان جي جڏهن هيڏي ڇتيس ڳڙهه ۾ رامائڻ هلندي آهي نه، پوء جي هڪڙو وڪتا چوندو آهي رامائڻ ۽ پويون هوڪارو ڏيندو آهي. وڪتا چئي ٿو پيو، ها ڀئيا، چلت دسانن، ڊولت اوني، راون هر نڪلي هي، هائو، اور ڌرتي هر ڊولت ٿي، هائو، ديوتا هر ڀاڳ گي، هائو. ته انهي هوڪاري تي به پڃ ملندا اٿو. چئو هري رام. مان ته سمجهائڻ لاء توهان کي ٿورو جلدي چيم، پر وچ وچ ۾ ڪم سي ڪم ڏسو هوڪارو ماتا پاروتي به ڏنو آهي. ها نه جي ها پرڀو اهو انهن جو هوڪارو آهي. ها پرڀو مهاديو. ننڊ اچي وئي مهاديو ماتا پاروتيء کي ته پوء وري شڪديو جي چوڻ لڳا جي پرڀو. ها هن جي به آواز ماتائن وانگر مٺي طوطي جي آواز. ۽ وري ڀولي بابا هن جو پورو ڌيان رام جي ۾. اهو جو نيتر مٿي ٿيا ته هيء پاروتي ماتا ته بڙي آ، سپن لوڪ ۾ هلي وئي آ، ته هوڪارو ڪير ٿو ڏي؟ ڏٺو ته مٺو ويٺو آ، کنيائون ترشول ۽ پويون وڃي ماتا جي گرڀ ۾ لڪي پيا. ڀڳوان ويد وياس ٻاهر بيٺا. پرڀو! ناراض ٿا نظر اچو، ترشول کڻي ڪاڏي آيا هو؟ چيائين، هو طوطو آيو. چيائين، هو ته هلي ويو گرڀ ۾ ان جي اندر، هاڻي جنم وٺندو جڏهن وٺندو. چيائين، ماريندومانس. ڇو؟ چيائين، ڦوڪٽ ۾ ڪٿا چوري ڪري ٻڌي آيو آ. ڪٿا چوري ڪري ٻڌي آيو آ، ڪٿا جي چوري ڪئي تئين. اڇا توهان جي ڪٿا جي، ها ها امر ڪٿا آهي، هن جو نالو امر ڪٿا آهي. ته ڇا ٿيندو آ امر ڪٿا سان؟ ڀولي بابا چون ته امر ڪٿا جيڪو ٻڌندو آ اهو مڪت ٿي ويندو آ، امر ٿي ويندو آ. چيائين بابا جڏهن امر ڪٿا هن چوريء سان ئي ٻڌي ڇڏي، هاڻي ته هي امر ٿي ويو، هاڻي ڪاٿي مرندو؟ امر ٿيڻ واري کي ماريندؤ؟ هاڻي ته ڪرپا ڪيوس. تڏهن ڀولي بابا وري آشيرواد ڏئي ان کي واپس هلي آيو. بولو گوري شنڪر ڀڳوان ڪي. ها واقعي شڪديو جي ڏسو امر ٿيا ها نه ۽ خود ئي امر نه ٿيا الائي گهڻن کي امر ڪيو اٿئون ڪندا رهندا. هري رام. هلو ته ڀائي هاڻي ياد رکجو پير ڪڍيو آ راوڻ هاڻي رام نام جپيو ڀلائي اٿو انهي ۾ ها نه سمرن ڪندا رهو ته رام جي اچي ڪري رکشا ڪندا. بولو سياور رام. ها دوها اٿو 182 182 ياد رکجو ڀائي. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديو گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديو گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. ॐ कृष्णाय वासुदेवाय। ॐ कृष्णाय वासुदेवाय। देवकी नन्दनाय च। देवकी नन्दनाय च। नन्दगोपकुमाराय। नन्दगोपकुमाराय। गोविन्दाय नमो नमः। गोविन्दाय नमो नमः। हरे कृष्ण हरे कृष्ण। हरे कृष्ण हरे कृष्ण। कृष्ण कृष्ण हरे हरे। कृष्ण कृष्ण हरे हरे राम हरे राम। हरे राम हरे राम। राम राम हरे हरे। राम राम हरे हरे। श्री राम जय राम जय जय राम। श्री राम जय राम जय जय राम। श्री राम जय राम जय जय राम। श्री राम जय राम जय जय। जय श्री कृष्ण। जय श्री कृष्ण। सात संगत जी अॼु भाई जगदलपुर मां बि संगत हाज़िरी लॻाई आहे, उन्हनि जो ख़ूब तव्हां स्वागत कयो दरबार साहिब में। असांजा विजय भैया दीपक भैया इन्हनि बाबा जन जो सत्संग ॿुधियो भाई धमतरी शहर में, मुंहिंजे ख़्याल सां 2011-12 जे आसपास है न। हा, पोइ सत्संग में वेठा हुया, बाबा जन हिकिड़ो भॼन ॻायो। उहो भॼन असांखे हिन में ॻाइणो पवंदो हिननि जे लाइ। वरी उहो भॼन ॿुधी करे बसि मन ई मन इन्हनि वीचार ठाहे वरितो की हाणे संतनि खे जगदलपुर घुराइणो आहे ऐं उते भक्तीअ जो प्रचार शुरू करिणो आहे। बाबा जन खे वेनती बि कयो हिननि त 2014 की 13, हा 2014 में अप्रैल जे महीने में, हा हिननि खे तारीख़ बि यादि आहे भाई, 19 अप्रैल बाबा जन जगदलपुर में कीर्तन कयो ऐं उहा लहर वरी चालू थी त हिननि अॼु ताईं बंदि न कई आहे। हर साल उते सत्संग कीर्तन थींदो आहे ऐं ॾाढी धूमधाम सां, ॾाढे ई प्रेम भाव सां, सिक श्रद्धा सां हे आयोजन कंदा आहिनि। कुझु ॼणा मिली करे समाज जा जेके इहे प्रेमी आहिनि ऐं भॻवान जे भक्ति कथा कीर्तन जी व्यवस्था कंदा आहिनि। नए साल में भक्तमाल जी कथा बि थी, वरी हाणे श्रीमद भागवत जी कथा बि उते थी 7 ॾींहं आहे। त हिननि खे ख़ूब तव्हां आशीर्वाद ॾियो। ऐं हिकिड़े भॼन हिननि खे जोड़ियो आहे, हिकिड़े भॼन, उहो भॼन ॻायो असां सां गॾु। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, नाचूं कीर्तन में तेरे, हो नाचूं कीर्तन में तेरे, नाचे जू मीरा प्यारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। श्याम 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 राधे श्याम, श्याम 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 राधे श्याम, श्याम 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 राधे श्याम, श्याम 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 राधे श्याम। श्याम तुम स्वामी मेरे स्वामिनी राधे रानी, युगल चरणों को निहारत कटे मेरी जिंदगानी। श्याम तुम स्वामी मेरे स्वामिनी राधे रानी, युगल चरणों को निहारत कटे मेरी जिंदगानी। मैं तो बस चाकर तेरा, ओ मैं तो बस चाकर तेरा, चाकरी लागे प्यारी, आपके श्री चरणों में उम्र कट जाए गाओ। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। ओ पाँव में बांध घुंघरू, हाथ खड़ताल लिया है, नयन में छवि बसा के तुम्हें ही याद किया है। पाँव में बांध घुंघरू, हाथ खड़ताल लिया है, नयन में छवि बसा के तुम्हें ही याद किया है। कयो भाई कयो। हा, थधि जो समय आहे, उअं ई थधि वधी वई आहे। थोरी एक्सरसाइज कयो भाई, असां सां गॾु मिली करे कयो। हो पाँव में बांध घुंघरू, हाथ खड़ताल लिया है, नयन में छवि बसा के तुम्हें ही याद किया। प्रेम सा पाँव में बांध घुंघरू, वाह वाह, हाथ खड़ताल लिया है, नयन में छवि बसा के वाह वाह, तुम्हें ही याद वरी एक बार। किया है। हो पाँव में बांध घुंघरू, हाथ खड़ताल लिया है, नयन में छवि बसा के तुम्हें ही याद किया है। पाँव में वाह वाह, आहा, वाह भाई वाह। नाचू कीर्तन में तेरे, ओ नाचू कीर्तन में तेरे, नाचे जुमीरा प्यारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, आहा, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। हो दूर अब तुमसे रहना नहीं मंजूर है मुझको, पास तुम्हें आना पड़ेगा, सुनो मेरे गिरधारी। दूर अब तुमसे रहना नहीं मंजूर है मुझको, पास तुम्हें आना पड़ेगा, सुनो मेरे गिरधारी। ओ नंदू दिलदार दिलों पर, हो नंदू दिलदार दिलों पर, लगी बस छाप तुम्हारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, गाओ। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। ओ नाचू कीर्तन में तेरे, ओ नाचू कीर्तन में तेरे, नाचे जुमीरा प्यारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी, आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। सीता राम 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 राम, सीता राम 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 राम, हे सीता राम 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 राम, सीता राम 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 राम, सीता राम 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 राम, सीता राम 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 राम। हे राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, ओ प्यारे राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, राधे राधे श्याम बोलो हरि राधे बोल। राधे श्याम। हे सीता सीता राम बोलो सीता सीता राम, सीता सीता राम बोलो सीता सीता राम, जय जय राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, हे राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, राधे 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 राधे, जय जय राधे राधे, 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 ओ जय राधे राधे, जय राधे राधे, जय राधे राधे, जय राधे राधे, हाँ जय राधे राधे, जय राधे राधे, श्री राधे राधे, श्री राधे राधे, जय राधे राधे, जय राधे राधे, जय राधे राधे, जय राधे राधे, जय